سنڌي ادبي سنگت مٽياري پاران سنڌي ٻولي جي ليکڪ محبوب سنڌي جي لکيل ناول هيمون جي مهورتي تقريب ڪوٺائي وئي. Government Islamia primary school Matiari ۾ منعقد ڪيل تقريب جي صدارت سنڌي ادبي بورڊ ڄامشورو جي سيڪريٽري گلبدن جاويد مرزا ڪئي. تقريب جي مهمان خاص ناليوارو دانشور ذوالفقار هاليپوٽو، سنڌي ادبي سنگت سنڌ جو مرڪزي جوائنٽ سيڪريٽري شبير سيال، اعظم ڀٽي، ناميارو ڪهاڻيڪار غلام نبي سومرو، الطاف ملڪاڻي، ناليوارو ليکڪ غلام علي کوساڻي، شوڪت ميمڻ، فتح محمد ٿيٻو، امداد سولنگي، آغا جان آغا ۽ ٻين شرڪت ڪئي. تقريب ۾ حيدرآباد، مٽياري، ٽنڊو محمد خان، ڪوٽڙي، ڄامشورو، پليجاڻي سميت آس پاس جي اديبن، دانشورن ۽ شاعرن خيال کتري، سيد امداد علي شاهه، انور سولنگي، ڊاڪٽر جمال ناصر سولنگي، اعجاز علي جسڪاڻي، قاضي مقصود احمد، محمد اسلم ميمڻ، ذوالفقار علي هالار، سهراب ٻاٽي، رفيق احمد ميمڻ، اداس سولنگي ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي محبوب سنڌي جي سالگرهه جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو، جڏهن ته محبوب سنڌي کي شهيد هيمون ڪالاڻي ايوارڊ سان پڻ نوازيو ويو.